میݙے بھائیو دوستو، اللہ پاک تاں غفور الرحیم ذات ہے۔ اللہ پاک دے سامݨے ݙو خطاواں تھین، ہک شیطان کیتی ہے، ہک آدم علیہ السلام کیتی ہے۔ آدم علیہ السلام معافی منگی ہے، اللہ پاک اونکوں معاف کر ݙتے۔ اوں رو رو کنے معافی منگی ہے، اللہ پاک اونکوں معاف کر ݙتے۔ شیطان لعین اکڑ اچ آ ڳئے، تکبر اچ آ ڳئے، او اونویں دا اونویں رہ ڳئے۔ اللہ پاک ہر وقت انسان کوں ہک نہ ہک موقع ݙیندا رہ ویندے کہ او، اور قرآن مجید دے وچ بار بار اللہ پاک فرمائے کہ اے میݙا بندہ، توں جتنے وی گناہ کر کے آسیں، جݙاں توں میݙے در تے آسیں اور میں کنے آ کے معافی منگسیں، میں تیکوں معاف کر ݙیساں۔ کہ جیݙی غفور الرحیم ذات ہے۔ حجاج بن یوسف جھئیں وی امید لائی ٻیٹھے ہن۔ جیڑھا او حجاج بن یوسف جھئیں پوری دنیا دے وچ جیڑھا اوندے انڈر دے وچ ایریا آندا ہا، اوندے وچوں ظلم و ستم دے پہاڑ کھڑے کر ݙتا۔ لیکن جیڑھے ویلے او بیمار تھئے، بسترے تے پیا تھیا، ول وی امید اے رکھی پیا ہئی کہ میکوں اللہ اپݨی رحمت دے صدقے معاف کر ݙیسی۔ ہک اوندا واقعہ سݨویندن کہ او اپݨی والدہ دے کٹھے ٻیٹھا تھیا، بھا ٻلدی پئی ہئی، سردیاں دا موسم ہا۔ عرب تے ایران دے ایں سائیڈ دے اتے ہک رواج ہے کہ بھا کوں درمیان اچ ٻال کے ایݙو اوݙو ٻہہ ویندن۔ اور اتھائیں ٻیٹھے ہن تے ماء اونکوں آہدی پئی ہے کہ حجاج، توں اتنے جو کریندا ودیں، گناہ کریندا ودیں، قتل عام کریندا ودیں، اللہ پاک کنے نہ ݙردا؟ اللہ پاک تیکوں جہنم وچ سٹ ݙیسی، اتھاں کیا کریسیں؟ تاں اوں جلدی جلدی بھا کوں ایویں ݙتا چا گھدے اپݨے ہتھیں دے اتے۔ جوں ہی چاتے سی، اوندی ماء اوندے ہتھ دے وچوں او بھا چھڑوا گھدی ہے۔ تاں آکھیس، کیوں میݙے ہتھیں توں ہٹا گھدی ہے؟ تاں اوں آکھیے، ایں وجہ کہ تیݙا ہتھ سڑ ویسی۔ اوں آکھیے، توں تاں ہک ماء ہیویں تے او 70 ماء کے زیادہ پیار کرݨ آلے، کیا او میکوں جہنم وچ سٹ ݙیسی؟ ایجݙی وݙی امید اتنا ظالم بندہ وی رکھی ٻیٹھا ہے۔ میݙے بھرا دوستو، ساکوں ہر وقت اللہ پاک کنے معافی منگݨی چاہیدی ہے۔ اللہ پاک کنے اساں جھک جھک کنے دعائیں منگݨیاں چاہیدن، یا اللہ ساکوں معاف کر ݙے۔ اساں نا امید نہ تھیوں، ساکوں نا امید نہیں تھیوݨا چاہیدا۔ اللہ پاک قرآن مجید دے وچ ہی آکھیے کہ میݙے کولوں کݙاہیں مایوس نہ تھیوے۔ میں ہی سارا کجھ ہاں تہاݙا۔ اگر میݙے در تے تساں آ ویسو، بالکل کامیاب تھی ویسو۔ ات واسطے سب توں بہتر جیڑھا گھر ہے، جیڑھا بہتر ہے، مسجد ہے، اللہ پاک دا گھر ہے۔ کوشش کیتی ونڄے تاں اللہ پاک وی منیج ویندے۔ او جیݙا نزدیک ہے، ساݙے شہ رگ دے کول ہوئے، اساں لیکن اونکوں پہچاݨ نہیں سے سڳے۔ اے ساݙی ٻہوں وݙی نالائقی ہے۔ آخر مرݨا تاں ہے ہک ݙینہوار۔ کون ہے جیڑھا انکار کر ݙیوے کہ آکھے میں مرݨا کائنی؟ ساݙے سامݨے اساں کتنے بندے کوں اپݨے ہتھیں نال دفنا کے آئے ہیں۔ کیا او ولن؟ او اوں ݙینہوار اٹھسن جیڑھے ݙینہوار میݙے اللہ دا حکم تھیسی۔ حضور پاک جیڑھا ݙسایا ہئی کہ محشر دا میدان لڳسی۔ اے سارے جتنے وی ہن اتھائیں کٹھے آن تھیسن۔ ول سوال جواب تھیسی۔ جیندے ہتھ دے وچ اور سڄے ہتھ دے وچ اعمال نامہ مل ڳیا، او بڑا خوش تھیا ودا ہوسی۔ اور جیندے کھٻے ہتھ وچ مل ڳیا، او ہمیشہ ہمیشہ واسطے ناکام تھی ویسی۔ دعا کرو کہ اللہ پاک میکوں وی اچھے کم کرݨ دی توفیق عطا فرماوے اور تہاکوں وی اچھے کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین ثم آمین۔